پیلوں پکیاں نی، آ چݨوں رل یار۔ تاں اگر جیڑھے درخت دے اتے او پیلوں لڳدن نا، اوندا کوئی بغور مشاہدہ کرو نا، تاں او پیلوں دا درخت ایہو جیہاں درخت ہے کہ ہک درخت دے اتے مختلف رنگاں دا جیڑھا نا پھل جی۔ تھیندے۔ تاں او یقیناً ایں کافی دے وچ، ایں کلام دے وچ حضرت خواجہ غلام فرید سئیں دا پیغام جیڑھا ہے نا، او امن دا پیغام ہے کہ اگر ہک درخت اپݨے اتے مختلف رنگاں دے پھل کوں جگہ ݙے سڳدے تاں تساں اساں بحیثیت انسان جیڑھا ہے نا، ذات پات، دین دھرم، رنگ نسل توں بالاتر تھی تے بحیثیت انسان اساں گݙ رہوں، جڑ کے رہوں۔ جی۔ اور کمال پیغام ہے، اور تساݙے نظراں توں کݙہیں وی موسم دے وچ گزرے ڄال دا درخت، تاں تساں خود مشاہدہ کریسو کہ متعدد رنگ دے جیڑھا نا اوندے اتے پیلوں ہن۔ اور ہیں کلام دے اتے ہے نا اپݨا ساحر رنگ پوری سئیں، جی۔ انہاں نے ٹریبیوٹ کیتے خواجہ صاحب کوں کہ سک سانبھ کے سینے سڄݨاں دی، سک سانبھ کے سینے سڄݨاں دی، میں پندھ کرݨا ہے روہی دا۔ سک سانبھ کے سینے سڄݨاں دی، میں پندھ کرݨا ہے روہی دا۔ ایں خواجے رنگی روہی توں کجھ حصہ عشق دا منگݨا ہے۔ ایں خواجے رنگی روہی توں کجھ حصہ عشق دا منگݨا ہے۔ میں اپݨے آپ کوں رنگݨا ہے۔ کیا بات، کیا بات۔ وقت دا تعین وی او خود کریندا پئے کہ پر ویساں ڄیٹھ دی پندھری کوں۔ واہ واہ۔ پر ویساں ڄیٹھ دی پندھری کوں، او توݨی پیلھوں پک ویسن۔ تاں گزارش اے ہے کہ حضرت خواجہ غلام فرید سئیں جیڑھا ہے نا، ایں صحرا دے صوفی بزرگ ہن اور ایں صحرا دی ہک اکائی ہن کہ جتنے وی دین دھرم نال تعلق رکھݨ والے لوگ، رنگ نسل نال تعلق رکھݨ والے لوگ، ایں صحرا دے، ایں روہی دے واسی ہن نا سئیں۔ جی۔ تاں حضرت خواجہ غلام فرید سئیں دے پیروکار ہن اور الحمدللہ بڑی محبت نال اور لوگ جڑ تے ہک ݙوجھے نال گݙ رہندے ہن۔ جی۔ مطلب مختلف مذاہب دے لوگ ہن، اتھاں کوئی جھیڑا جھٹا کائنی۔ اے بھی کہنا سی، واقعی صحیح۔ یقیناً تساں گھم کے آئے ہوسو، جی، تہاکوں جیڑھے وی کوئی دوست احباب ملے ہوسن، کوئی جھگڑا کائنی، کوئی جھیڑا جھٹا کائنی، اور سارے مل جل کے جیڑھا نا اتھاں رہندے ہن۔ تاں میری دوستاں کوں ایہہ درخواست ہے کہ دوستاں دی نظر جیڑھا ہے نا خواجہ صاحب دی ایہہ کافی تھی ونڄے، تے تھوڑا جیہا اوندے بارے چ میں جیڑھا کجھ میرے احساسات ہن، جذبات ہن، جیڑھا کجھ میں ݙٹھے ڄاݨدا، میں او تساں دوستاں دی گوش گزار کر ݙیواں۔ شکریہ سئیں، مہربانی خان صاحب۔ تہاݙی مہربانی۔ مہربانی۔ السلام علیکم۔